راڻا، او راڻا خان. او جي چوانء، جي چوانء ڪانڀو خان. راڻا خان، لڳي ٿو ته تون به وئين ڪم ڪنا. ڇا مطلب؟ ها؟ ڇا مطلب ڪانڀو خان؟ صفا سوچن ۾ ٻڏو پيو آهين، انهي ڪري ته چوان ٿو. او ٻيلي ڪانڀو، تنهنجو چوڻ صحيح آ. جڏهن هن ڪونج سان لئون لڳي اٿم، تڏهن کان سک، چين، آرام سڀ ختم ٿي ويا. ها ته پوء ان ۾ سوچڻ جي ڪهڙي ڳالهه آ راڻا خان، ڇوڪريء کي ڏي ڏارو. اڙي نه ڪانڀو نه، چريو ٿيو آهين ڇا؟ اها تنهنجي صلاح مون کي ڪونه وڻي. غلط آ تنهنجي اها صلاح، غلط پيو سوچين. اڙي مڙس ماڻهو ڇوڪريون اغوا ناهن ڪندا. ڇوڪري کي اغوا ڪري وڃي شادي ڪيان؟ مرڻ کي ترجيح ڏيندس پر ڇوڪريون اغوا ڪري شادي ڪونه ڪندس. پٽيل کي چئي مصري ڪنا اهو سڱ تاڳرو. هائو نبو هائو، تنهنجي ڳالهه دل سان لڳي. ڳالهه ڪئي نه اها مڙس ماڻهن واري. سڱ گهربو، ڀڄائبو نه. پر نبو، اهو ڪم مام ۾ ڪبو. مام منجهه؟ ۽ مام ۾ ڪجهڙو؟ مام ۾ انهيء ڪري ٿو چوان ڪانڀو خان، اها جيڪڏهن خبر چنيسر شيطان کي پئي نه ته اهو چنيسر شيطان مصريء کي مچائي ڇڏيندو. ڪم منهنجو رڪجي ويندو. بس. هائو، تنهنجي اهي ڳالهه به سچي. اڙي جڏهن ڳالهه سچي آ ته ڳالهه کي سمجهندو ڪر. سمجهم سمجهم. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.